أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحیم. الحمد لله والصلاة والسلام على رسول الله. برایان عزیز خواهن دلال مولود ارتوشی قسمه 4 همه بخوینی سونه یا پاشکه خود هست که جه پاشه مولید ما خلاص ببتن پاشوی سر عظیم و نورات بنازل قلب وهب و اضطراب چاپکو چسپان و گریهات مالوی حکایت کرجبو مالا خوحال هن حکایت کرجبو زوج وهب هم کرامت هم جنگاب العجب گوت زوج قنج قاصد بیجمن راب بچن خاندانا دلمازن. Bu son bölümü biraz hızlı okuyacağım. Çünkü 3 bölümdür zaten yavaş okuyoruz. Alışmışsınızdır umarım kelimelere. Bir de böyle başta Arapça harfleri böyle bastıra bastıra okuyordum ki siz iyice anlayasınız diye ben öyle okuyordum. Çünkü bilmeyen kardeşlerimiz var. Yoksa dediğim gibi mevlid okuyuşumuz bu okuyuş değildir. Beyce Abdülmuttalib men amina ve lenek ziba afifa muqina. جرج عبد الله بيتنا وقبول تمشيت ديبت وچبت وصول نازك وسيما وخش دل براوى لا يقاوي بابتاوي هر اوام هات عبد المطلب كربا خبر همد عبد الله حبك رأسار قوت دائرة بأيزي باخصال الزوجة بو من بخازة بس دلال با جمال و با كمال و با أدب خوش داشر اللقاء عالي نسب زود راب و فاطمة دل شادمان ناظر بر صورت گل چهرکان پر شپالو گل رخانه تازه عی ساکنای پرده آلی قریش دل نواز و پگ و ناز و قند و لب کس نده شرین تر از بین تا وهب آمینه گل بود گلزار جمال حسن بیحت قد و قامت اعتدال دیچ بیجم از جمال و معرفت والدا احمد بسهر افصفت فاطمه دیتو و گریا دامینه گوت عبدالله بحثا آمینه مثلوینا بن شپال و نازنی نید دنیا نید فردوسا بری جار دی چودت او ناز کنی حال و خار بابتن هر دو حوال هات عبدالمطلب را کر جمال چون جباب خست او رعنا دلال واقیک زیو و واقیک هم زهب صد شطور صد پاز اوی دان وهب صد بقر جمله جوان سامینه بو هنارن پگ و نخت آمینه هات عبدالمطلب وی ساعت کر تدارک کاروبار دعوت چه کرن زاد و طعام بوالعجب هم قریش و خندن و هندی عرب آمینه خمل رنگ گلشن زند و بازن رشتنش رنگ حنه خوش نوار و خوش اداهات عرب جمعه بو او شبنه ماه رجب و شب آنیم نکاح و عقد و بس بو کزاوا مان و شربت داندست در مکه مشهور بو او گوتنا عبدالله زاوای بو که آمینه حسرتو کرب حمی برباد کرن و شب سطجن تمام جمرن بو کزاوا هر دو چون خلوت شاهیان کفت باغ جنت زود ردوان و گرباب جنان داگتن درگاه نیران ناگیان حور و غلمان و چم و طیر و نبات هاتنا حمد و ثنای خوش لغت از دم جان بخش جبریل امین مجددا اهل سماوات زمین
جبرائيل قوت هات دورا أحمد هات شاه مسلوي چاوان نده راب مزگینی بج مخلوق رج آسمان و عرض تا تحت السرا غلغل پیدا بود در حبت آسمان صوت تسبیح ملک چولا مکان هات خار جبرائیل و مجددا کس که آلا یک لبان کعبه دا مجددا مخلوقهای بحر و بر جمله حیوانات زانه او خبر خوش نداهات از یسار و میمنه نور احمد هات چونک آمینه هات نوران شفیع المذنبین هات خیر الناس ختم المرسلین و شب هندی صنم بون سرنگان تحت ابلیس لعن بو واجگان لول سر صورت راوی تشبیح ما رحات گوه بو قبیس کرهوار ضریتاوی جملهاتن بینوا او چحال بیجما و گوترام لول من چبو يطرصا زلزله با محمد آمين بو حاملا هات دورا احمد دورا مچولا تعزاد بكتب آبرو یک جماعی ده نشتن بیت عیان ولمر گرج چونا آسمان هات خون زر جهان کرو صفای امجد دستوی حمید بن حلاک روحنیا هر دو جهان و ملتان امتاوی چترین امتان ده چبت حال موت تدبیر رای آیو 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 آی حمد صبحاوی شوا دولت فزون تخت شاهان جهان بو سرنگان به تکلم ما دوه هندی ملوک شاه اگر حاکم اگر میر ملوک گرد ویتن هون جنار بالنجات بعشق و شوقكم ببجن الصلاة صلاة الله سلام الله عليك يا رسول الله böyle salavat da getirebilirsiniz. آمینه گوتی که چشم چون سر منج حمله خونه دقت یک سر پاشی چشم هات من آواز غی ملت مزگینی ای پاکی زجی وید گلت خاتما پیغمبران ناسخ حرفا کتابا دفتران لید خون دامدیتن بعدد انبیاء و رمز و نیشان و سند اولا من دج من نورك دچی قصر بسرا من شعك ساوي ددي ماه اولها آدم طيبا كر سلام وقوت حمل مرحبا ماه ثانيها تشيز از ميمنا قوت من مزقين لتا يا آمينا ماه ثالثها تدريس نبي كر سلام ومجدبر حمل تبا ماه رابع نوح خامس هود هم هاتنو مزگین دامن پر کرم ماه سادس هات ابراهیم خلیل دام مزگین جوی حمل جمیل ماه سابع هات اسماعیل زبیح مجد بخش من جوی حمل ملیح ماه ثامنها موسى با وفاء بشرايا آمنة بن مصطفى ماه تاسعات عيسى جاسمان مجددا منها سلطان جهان او كشش ما تنج حمل مقلب قوت عبد الله عبد المطلب با تجارت تود بچی سمت شام از مدینه بارک تمر و طعام
وی دماد آمینه کودک ببی یک دیافت لازم دعوت ببی عبدالله آن ماه روی و گل عزار در مدینه شربتا مرگ وخان عمر عبدالله 25 سال بوری و کرویج دنیا ارتحال چونج عبدالمطلب واقعه هر دو چاوه آمینه بون دامعه کان حبیب من دل من بودنم آهو حسرت کودک من ما یتیم اسمر من ماج خلق کاریوان هاتی پیدان و روح و روان دارو بربوی کرنوی ساعت آبو رهنک نادن قط مهلت حملک رابو نگوتن یا کریم لحبیبت محمد ما یتیم مالک الملک مزندا او جواب چترم بویج خیرا دا باب ای خداوندان عقل مستقیم کس نزانت قیمتا دو رأیتیم گرد ویت هن جناره بالنجات بشق شوقك هم ببزير الصلاة از ربيع الأول شبر وشنا هشت شبور الحمل آمنا یا نهزا البجو ترصاعنا یا دهبو مجد در خیف مینا یازدهم بو غلغل آوازهم زمزما تسبیح در هندی حرام دازدهم هل بو شمال دولت آمینه ما بوتن در خلوت و شب در کعب عبدالمطلب ما ببو تعمیر عرض منقلیب آمینه گوتمام تنه به میروژن از دمک ترسام و لرزک هاتمن من دخان روحنی بو غایت بلی چار جنهاتن جرکن منزله با جمال و حسن و نوران قمر حلع استبرق السندس دبر لعلها تر او جاوا كوسر زلفها سطع ندان عنبر بجن بالا سر و سیما و شفا من شبهاندن تخمه عبد المناف یک دست راست هاتو یک چپ یک پشتا یک پیش من با ادب او که بون حوا و صار آسیه یا لپش من مریم عمرانیه مریم حسن و ملاحت زیده بو پال ودا بو اوجبو من تکیه بو ناگیان بو زمزم و تسبیح و دنگ بو لغتهای مخالف رنگ و رنگ راست و چپ من ده کواکب تکفرن قافی تا قاف جهان بون انورن پیگ و دنیا من دده بو قرص نور مشرق و مغرب ددی تن من جدو کس که آلا یک ده مغرب دامده یک لشرق یک لبان کعبه دم امر جبرائیل و کرمیر مزان مجددا اهل سماوات و زمین داگتن درگاه نیران ناگیان شاهیان حور و رضوان جنان غلغلن حور د قصر جنت که دزان کاروبار قدرت حاد جبرائیل و ملائک فوج چار کنار مکه بو موج موج ناگیان استهن بوموی ساعت من دست مجامک شربت سپیو وک شیر و شرین وک عسل نجوی شیر و عسل بویا مسل من فخار و تهن تشوفي الحال جمان طيرك اسبيهات برمال دمان ودم من بو محمد مصطفى نور جان ومعدنا صدق صفا
گرد و تنهون جنار بالنجات بعشق و şevqekum ببیجن الصلاة. مرحبا geçtik şimdi. مرحبا da okuyacağız ama merhabayı بخوینی جه پاش خود حزب کتن مولودما خلاصت بتن. جمله ذرات جهان دا افندا کرن غازی پک و گوتن مرحبا مرحبا ای سر فرقان مرحبا مرحبا ای درد درمان مرحبا مرحبا ای جان باقی مرحبا مرحبا عشاق ساقی مرحبا مرحبا ای عالی سلطان مرحبا مرحبا ای کانی عرفان مرحبا مرحبا ای شمس تابان مرحبا مرحبا ای جانی جانان مرحبا مرحبا ای قرة العین خلیل مرحبا ای خاص محبوب جلیل مرحبا ای رحمة للعالمين مرحبا أنت شفيع المذنبين مرحبا ای آفتاب بزوال مرحبا ای ماه تاب لا يزال مرحبا ای بلبل باغی وصال مرحبا شینای ویز الجلال مرحبا ای نور خورشید خدا مرحبا ای تو جهقنا بجدا مرحبا مطلوب عالم هرتوی مرحبا اولاد هاشم هرتوی مرحبا ای نور حق را مظهر مرحبا ای اولیار سرور مرحبا هاتی شبان امت مرحبا تبو منور دولت مرحبا ای بدر عالم یا منیر مرحبا خلق کثیر دستگیر مرحبا سلطان جمله انبیا مرحبا ای نور چشم اصفیا گرد ویتن هنج آگری بن خلاص بشق و شوقكم ببجيان الصلاة الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله. Mevlidimiz burada bitmiştir. Bu diğer sayfalar okunmuyor. Merhabaya kadardır. Bu şekilde şunu tekrar söyleyeyim. Bir yere mevlid okumaya gittiğiniz zaman veyahut da kendinize illahi bütün sayfaları okumanıza gerek yok. Bir sayfa bile okusanız ondan sonra merhabayı okuyun bitirin. Bu kadar basit yani. Hepsini okuyup da kendinizi yormanıza gerek yok. Allah Azze ve Celle bizden kabul eylesin. Subhane rabbike rabbil izzeti amma yasifun ve selamun alel murselin velhamdülillahi rabbil alemin.